ڪو ماڻهو ٻني جي ڪري مون کي مارائڻ لاء تيار رهي ٿو. جيڪڏهن هن کي اها خبر پئجي وڃي ته منهنجو رخسار سان ڪهڙو لاڳاپو رهيو آهي، خبر ناهي ته ڇا حالت ٿيندس. پهرين فرصت ۾ وڃي رخسار جي سسي لاهيندو. خبر ناهي ته پوء هن سان ڇا ٿيندو. منهنجي گهر وارن جو اهو خيال آهي ته تون دولت جي لالچ ۾ هتي اچي پهتو آهين. اهو ثابت ڪري ڏنئي نه. ڪمال ۽ رخسار، بي وفائي ۽ دغا جي شروعات تو ڪئي ۽ هاڻي چئين وري مون کي پئي. اها ميار تنهنجي ٺهي نٿي رخسار. مان ته بس پنهنجي اوڄاڳي جا ۽ دربدري جي زندگي جا. ڏوڪڙ ٿو گهران. هن ۾ ناراض ٿيڻ جي ڪهڙي ڳالهه آهي. آخر ايتري سالن جي سيڙپ جي تون منهنجي محبت آهين. مان هن کي ايترو جلدي ته ضايع ٿيڻ ڪونه ڏيندس. رخسار بيبي، اڌ پٽيل نانگ ۽ اڌ ڪٽيل عاشق ٻئي خطرناڪ ثابت ٿيندا اٿئي. جيڪڏهن تون جيڪا رقم گهري مان توکي ڏيان، ڇا پوء تون منهنجي پچر ڇڏيندين؟ افسوس، مان جواني جا سڀئي ڏينهن تنهنجي مٿان وڃائي ڇڏيا. Same to you baby, same to you. I like it, I miss you, but I love you baby. جيڪا تو رقم گهري آهي نه، مان اها توکي رقم ڏيان ٿي. ان ڳالهه جي ڪهڙي گرنٽي آهي ته واپس تون منهنجي زندگيء ۾ نه ايندين؟ مان ٽٽل رشتن ڏي ڪڏهن به مڙي ناهيان ڏسندو. ۽ خاص طور تي تون، تون ته بي وفا ۽ دغا باز آهين. تو ڏي ته مان ڪڏهن به مڙي نه ڏسان. اهو راز هميشه جي لاء پنهنجي سيني ۾ دفن ڪري ڇڏجان ۽ اها ڳالهه به پنهنجي ڪن کولي ٻڌي ڇڏ ته تنهنجي منهنجي وچ ۾ هاڻي ڪو به تعلقات ناهي. تون ائين سمجهه ته پاڻ هڪ ٻئي لاء مري کپي چڪا آهيون ۽ مان هونء به پراڻو مواد کوٽڻ جي ڪوشش ناهيان ڪندو. جانو بيبي. اهو توسان منهنجو مون سان واعدو. ۽ مان به ڏسندس ته تون ڪيترو مڙس ماڻهو آهين. اها خبر پئجي ويندي. ڪاوڙ ۾ مون پڇاڙي رخسار سان چڱي نه ڪئي. هن کي بليڪ ميل ڪري ايڏي وڏي رقم مون هن کان حاصل ڪئي. ٿو اڙي شمس آ ٿو. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.